بسم اللہ الرحمن الرحیم، گوں اللہ ءِ پاکیں نام ءَ۔ طریقہ درست کرتن کمانک گوں نخ ناماری۔ چلائیں کمانک وش بوتا، بلے یک کسے وش کرتا کہ وارد نہ بوتا۔ یعنی یک فرد اے کمانک وش کرتا کہ وارد نہ بوتا اے فرد۔ نخی ہم کلوفتینے و دوم ادے ہم نہ بستا، چہ اے کمانک ازدا راحت درے، چہ بے حالت درے۔ اے کمانک الا استاندارد نہ، چہ انشاءاللہ یک کس بس کہ وارد نہ بوتا۔ وقت وارد نہ بوتا، اے کمانک بے حالت درے۔ اے کمانک دے کار نہ دا۔ چون کنے، ولیکن کار کنے، اے کمانک اندازی دریاریں۔ حالا اے کمانک استاندارد نہ ہو، دست سازے۔ وقت کہ استاندارد دریاو، چون کنے، اے نخا نخ یاریں، اے جاگہ گوں اے میخ اولی سری بندیں، شکائی، نوں پد یارینے ادا۔ اے جاگہ گوں ایدگہ میں، گوں ایدگہ بے اندازہ کمانک یا اورتیں، بندینی، بندینی ہنچ پیچیں، اے نخ خلاص ہے، وہ دگہ نخ واصل کنے۔ ہر کمانگے شش دانہ نخ۔ اے وقت کہ گوں میہان پتات، اندازہ کمانک، پدا ازدہ اے میہا چو جدا کنے۔ جدا کنے ایشرا در کنے۔ ٹشکائی کی در کنے۔ والا ایشی سپتو۔ نوں بہ اے حالت شکائی دوئیں سرانی را چنئے۔ چون چتتے، پد نوں اے جدا کنے۔ خب، جدا کنے۔ نوں پدا کہ چتیں، چسپ زوریں، اے سری را چسپ جنیں، اے دو سری را۔ خب، چسپش جنیں یک کمکے اندازے، نوں پدا بے حالتش تاب دیں چو۔ بے حالتش تاب دیں۔ نوں پدا چسپیں جات چو زدہ ازی سوراخ رد کنے ادا بے حالت ردی کنے۔ نوں ردیں کرت پدا یائیں ادا چو گرینی جنے شرا۔ اے گرینی جنے۔ بخاطر چی کہ اے مود پلاسٹک شہ، البتہ مود نہ ہے، فرق نہ کہ مود بو پلاسٹک بو، شرا چو گرین جنے، چو بے حالت۔ نونا پدا گوشک چوشی کریں، اے ضایعاتی را در کنیں۔ مثلاً اگر نخی ما، گرینی ما، چیزی ما، چو بے حالت چوک چا، این آدمی کہ سری کریں، بے حالت کریں چو۔ چہ ادا چکا اشکال ہست، ایشاں ہمے ضایعاتانے مثلاً۔ نوشی ہنچو راسی کنے، جنینی من چو بے حالت۔ چہ ای ودی شک راحت و ایشی کمانگ ہما پہ کہ باز شما بو، اگر باز مثلاً پر پشت ببو، گڑا کچیس کچیس توار کن۔ بعد ہرچ کمتر وشتر جواب دیں۔ یعنی ہرچی اے تعداد نخانی کمتر ببیں، وشتر جواب دیں۔ نو الان چہ از کمانک اشاں اشکالانی اندر ہستیں، اشاں اشکالانی مثلاً، اشاں اشکالانی اندر ہستیں۔ اے کمانک الان چہ بہ اے شکل چری، انچو کہ پیسریں عرض کو تے کلپائے قدیم کہ بعد اے کمانک دو لانکوٹ کہ یعنی چی ببوت، البتہ شی استاندارد نہ، دست سازے۔ چہ راست راست ہچ گونہ مثلاً چیش نیست، فقط اے دوان مثلاً اضافہ نے، اشان سندے۔ خب، دگہ ایشرا کمانگ یا کمانگے استاندارد وت گشی۔ چارے استاندارد۔ امیدو کہ اے کلیپ واجہانا دوست ببوت و دعا کنیں کہ اللہ رب العزت تمام بلوچ قوم ہر کجا ہست آیانا کامیاب بکنت و صحت و سلامتیش بدنت و اتفاق و اتحاد ایجاد بکنت اللہ پاک بین بلوچ قوم۔ ما شمئی خدمتگزاراں فرید بلوچ از شہرستان سراوان۔ وشیں اللہ گنجیں رحمت۔